السلام عليكم يا ناس الكونفينمون والحجر الصحي، من فضلكم عاودوا معايا. انا واعي نقعد في داري. كيما على بالكم حنا الجزائريين بحال سكان العالم كاملين رانا نكافحوا في عدوى فيروس الكورونا. وفي رايكم واش من سلاح يلزمنا؟ سلاحنا هو الوقايه بغسيل اليدين، التعقيم والقعاد في دارنا. القعاد في دارنا هذه نقولوها ونعاودوها، وباش نكونوا السور منها لازم نحاربوا جميع الخرافات اللي جهلونا. على بها جيناكم بسلسله تاع فيديوهات تسالوا فيها الطباء الصيادله واهل الاختصاص، لخاطر العلم والمعرفه هما رصاص اللي به راح نضربوا الكوفيد 19. وشنو هو هذا الفيروس؟ ما هي الاعراض ديالو؟ كيفاش العدوى تاعو تمشي؟ كيفاش نتعاملوا مع بعضنا؟ كيفاش نديروا ولازم نديروا مع الكبار ومع صغارنا؟ حبيتوا تعرفوا؟ ما عليكم غير لا تعاودوا مورايا هذه الجمله: انا واعي نقعد في داري نتفرج ونبارطاجي. بروفيسور بن عثمان، مرحبا بك. رئيس مصلحة طب الأمراض العقلية بالمركز الاستشفائي الجامعي مصطفى باشا، ورئيس الجمعية الجزائرية لعلم الأوبئة في طب الأمراض العقلية، chef de service psychiatrie au CHU Mustapha Bacha et président de la Société algérienne d'épidémiologie psychiatrique. Merci d'avoir accepté notre invitation et d'être avec nous pour cette petite interview autour de la lutte contre le Covid-19. Merci encore. Merci, bonjour et merci pour l'invitation. Alors, بلا مزيه. Alors طبيب، لو كونفينمون الحجر الصحي هذا من بين الاجراءات اللي راهم يتم اتخاذها عبر العالم وفي الجزائر في اطار مكافحه عدوى الكوفيد 19 او عدوى فيروس الكورونا. واش هو رايكم في هذا الاجراء هذايا، وما هي التداعيات تاعو على الاهالي والسكان؟ يعني quel serait son impact sur les populations, ce confinement? Quel est l'impact de ce confinement sur les populations et que pensez-vous du confinement dans le cadre de la lutte contre la pandémie? بيان. اولا لازم نعرفوا بلي رانا في بدايه الاوبئه، اون ايكو ديبي بارابور اوز اوتر، وتعرفوا بلي دو بار لو موند العالم كامل راهو يستنى بلي يكون كارثه بما ان الفيروس هذا يسو بروباج تري رابيدمون، وميم دون لي بيي ديفلوبي ما عندهمش الخبره في هذا المجال، ما عندهمش يعني نظره بعيده، c'est-à-dire une vision lointaine de ce qui va se passer. Donc ils ont décrété pratiquement sur une catastrophe. وعلى بالك بلي السلك الطبي والشبه الطبي هما اللي راهم في الفرون، هما اللي راهم في الاول. واش حبيت نقول ثانيك، هذا المرض سيكو واش عندكم سوليوشن الان هو بعض الاجراءات اللي لازم ياخذها الشخص كوقايه. الناس لازم تعرف بلي ما فيه لا دواء لا يعني ان فاكسين بور لو مومون. دونك الوقايه خير من العلاج. الوقايه قلنا تبدا انديفيدوالمون بغسل الايدي بور دو ماسك ايفونتويلمون، لا ديستونس تاع متر ونص على 2 مترات وكل شيء، هذه الوقايه يعني شخصيه. ثم كاين لو كونفينمون، الحجر الصحي. الحجر الصحي هذا كل البلدان اللي راهم اكطويلمون عندهم هذا الوباء هذا منتشر في بلادهم داروا الحجر الصحي. الحجر الصحي ما لازمش الناس يعتبروه كانه اون سانكسيون، ملي الانسان ما لازمش يخرج لانه بليك راهو مضطر يقعد في الدار، سي اون بونيسيون كل شيء. لا، او كونترير، الحجر هذا صحي لا ديفينيسيون تاعو دو بار لو موند هو باش يمنع الانسان اللي كان ديجا راهو سان باش يدير باش بور اتر كونتاميني، واللي مريض ولا امبورتور سان باش يفيتي يزيد يكونتاميني واحد اخرين. هذا هو لوبجيكتيف تاع الكونفينمون ولا الحجر الصحي. والحجر الصحي هذا اول حاجه يديروها بارسيالمون، وان شاء الله نتمناو تكون سي ان كونفينمون توتال، لانه الكونفينمون بارسيال راح يفا مونتري سي ليميت سيرتينمون. لو كونفينمون توتال il se fait dans tous les pays. اولا le confinement, premièrement, c'est une proposition médicale. Il y a des scientifiques qui se réunissent, etc. Elle a montré son efficacité dans les pays qui l'ont pratiqué. On peut dire alhamdoulilah parce qu'on est qu'au début, la catastrophe, il y a des chiffres encore plus alarmants, mais il faut être avant-gardiste. C'est-à-dire qu'il faut mettre les chiffres comme l'Italie ou la France pour décréter le confinement. Déjà, alhamdoulilah, Doula a fait le confinement partiel. Si jamais elle va vers le confinement
total, on ne fait que l'applaudir. Le confinement total, c'est pas un état d'alerte où الانسان يمنع عليه يخرج. رانا درنا في الكونفينمون بارسيال باغ اكزومبل وين كاين في بليده مثلا الناس تروح تقضي الحاجيات تاعها رابيدمون، اللي لازم يروح للطبيب يروح للطبيب، اللي لازم يروح للفارماسيان يروح للفارماسيان، اللي لازم يروح يقضي. Ça veut dire que c'est pas radical à 100% واحد ما يبوجي من داره. ها واش لازم الناس تفهمها بالكونفينمون. S'il y a une nécessité pour aller faire quelque chose, il faut le faire. حبيت نقول لك برك كاين هناك دراسات علميه دارت ريسامون في لاشين le mars a خرج un article dans un journal scientifique très connu, ou le Lancet également, c'est un journal britannique qui est très connu de par les trucs. C'est vrai que بعض الإحصائيات le confinement fait شوية le côté un peu négatif du confinement. الانسان يولي يتقلق شويه، يولي ربما يمتيطون في لا فامي، تولي ربما الانسان اللي موالف يخرج ما يقعدش في الدار يولي يحس روحو شويه ستريسي سو تونسيون. ربما يكونوا هادو يكونوا. وشفنا موا جي باركوري لا ليتيراتور ريسونت في لو لونسيت اللي يقول لك effectivement la population confinée il risque d'y avoir. واحد يخمم يقول لك انا جورنالي الخدمه تاعي كيفاش، واحد يقول لك انا ما نخرجش كيفاش. هادو كامل تساؤلات يعني ناتورال، والخوف سي ناتورال. مادام الخوف اكزيستي في لورين انيمال عند الحيوان، وما بالك بنو ادم الخوف يكون. هادو امور يكونوا بوندون لا بيريود تاع الكونفينمون. مي ابوزي بارابور لو ريسك، يعني الانسان حنا نمد شويه نصايح الناس يرون في الكونفينمون، نقول لهم باللي سي با لا فين دو موند، شدوا وتزول ان شاء الله. peut-être 10 jours, peut-être 15 jours, peut-être 20 jours, ou là, on ne sait pas trop donner l'espoir aux gens.